بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم، ماشاءاللہ، کافی دیر توں بابرکت محفل، عظیم الشان محفل، سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عظیم ذکر دی محفل دوستاں نے سجائی ہوئی ہے۔ دلی طور تے دعا ہے، کریم مالک و مولا اے سوہݨی محفل قبول و منظور فرماوے۔ آمین، آمین، آمین۔ بانیان محفل دی کوشش، کاوش، محنت اللہ کریم قبول فرماوے۔ آمین، آمین۔ اللہ سوہݨا انہاں دے رزق، مال، جان، عزت، آبرو اندر برکتاں عطا فرماوے۔ آمین، آمین۔ تہاݙی آمین ݙسیندی پئی ہے جو ہݨ تساں تھک ڳئے ہو۔ بڑے نعرے مارے وے، بڑی سبحان اللہ آکھی وے۔ ہݨ اگر کوئی میرے حصے دی سبحان اللہ بچائی ٻیٹھے وے تاں آکھو ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کرنٹ ہے، قاری صاحب، کرنٹ ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ دراصل میں تقریباً کوئی 11 وڄے دا اتھے آیا تے ادھا گھنٹہ دا خیر نال انتظار کیتے سے۔ تے اشفاق بھائی کوں میں آکھیا، میں کہ میں الحمدللہ پنڈی اسلام آباد تک جلسے پڑھدا، اساں ویندے ہیں، دعوتی انتظار کریندن، اڄ پہلا موقع ہے خطیب انتظار کریندن۔ اللہ تہاکوں سلامت ہے، جزاک۔ بہرحال الحمدللہ، اللہ پاک میرا پڑھݨا تہاݙا سݨݨا قبول فرماوے۔ آمین۔ جے تساں کوئی اگر ذوق ݙکھایا تاں ایویں کجھ نہ کجھ حاضری پیش کریسوں، نہیں تاں سرکار دے ذکر دی حاضری ہے۔ مختصر وقت دے وچ ایویں اپݨی حاضری تے غلامی پیش کر کے تے دعاواں پیندا ہویا اجازت گھنساں۔ جتنا احباب وی ٻیٹھے ہو، اپݨے اپݨے وقت وچ سارے حضرات الحمدللہ حاضری پیش کر ڳئے۔ تساں جتنا احباب ٻیٹھے ہو، آقا نعمت دی ذات تے ٹھر ٹھر کے محبت نال، جیکوں جیڑھا درود پاک آندا ہے، جیکوں جیڑھا درود شریف آندا ہے، محبت نال پڑھو سارے حضرات اچھی آواز دے نال۔ سبحان اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک۔ الحمد لله، الحمد لله رب العالمين. سبحان الله. والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان الله، سبحان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله، سبحان. إنا أعطيناك الكوثر. سبحان الله. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، مل کے محبت نال پڑھو، الصلاۃ والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. دل ٹھر ویندے۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، قاری صاحب، کیا بات ہے۔ حبدار دا دل ٹھر ویندے۔ کیا بات ہے۔ حبدار دا آوے جو ناں سرکار دا، دل ٹھر ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حبدار دا آوے جو ناں سرکار دا، دل ٹھر ویندے حبدار دا۔ کیا بات ہے، قاری صاحب، کیا بات۔ تیݙا ناں سئیں سمان ہے۔ چماں، تیݙی شان قرآن دے لفظ چماں، ہر حرف دے زبر تے زیر چماں، میݙے ارشد لب کافور تاں نئیں، پر حسرت ہے تیݙے پیر چماں۔ امیہ توڑے کیتے ستم حبشی مگر کیتا نی غم۔ امیہ توڑے کیتے ستم حبشی مگر کیتا نی غم، کیتا نی غم۔ ݙینہہ رات بس ہکو ہا کم، نعرہ لایس دلدار دا۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی بابے۔ ہتھ سلامت ہن، حضور دے ناں تے اچی سبحان اللہ۔ جیندے ہتھ بݨن نا دنیا داراں واسطے، او بے شک تلے کر کے ٻیٹھا رہوے۔ جیندے ہتھ بݨن نبیاں دے سردار واسطے، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ دل ٹھر ویندے حبدار دا آوے جو ناں۔ کیا اور بھائی اعجاز صاحب، اللہ انہاں کوں سلامت رکھے۔ آمین، آمین۔ ہک جملہ حضور دی آل دی عظمت دا تے ہک جملہ حضور دے اصحاب دی محبت دا، ݙوہاں ہستیاں دا ذکر موجود ہے۔ کیا بات۔ اگر دل ٹھر پووے، سبحان اللہ اچی دے اچی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آؤ حضور دے غلامو، عرض پیا کرینا کیا کہ منگواون جوڑے جنت وچوں، محبوب دی آل کوں چھکدی اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ لجپال نبی ہن خود رحمت، رحمت لجپال کوں چھکدی ہے۔ جیڑھے ٻال دی اکیل نبی پکڑے، او جیویں مولے مال کوں چھکدی ہے۔ چھت ہووے عامر کعبے دی، آذان بلال کوں چھکدی ہے۔ کیا بات۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، جیوو پئے۔ یا رسول اللہ۔ حق جاری۔ یا علی، یا علی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ماشاءاللہ، ہک ٻیا جملہ بلال سئیں دی عظمت دا پڑھاں چا۔ ماشاءاللہ، جیوو پئے، جیوو پئے۔ اٹھی یار بلال اذان سݨا، توں اذان سݨا، پچھے نی تھیسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توں عاشق ہیں مٹھے مدنی دا، اڄ شان سݨا، پچھے نی تھیسی۔ حبدار نبی دے ایہو اڄ شان سݨا، پچھے نی تھیسی۔ جیکوں ثاقب خود رحمان آکھے، قرآن سݨا، پچھے نی تھیسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے چرچا ہر جا تے تھیندا راہسی، تے نام سیدا چمیندا راہسی۔ حشر توڑی نبی دا طاہر میلاد جا جا منیندا راہسی۔ قاری صاحب، جیوو پئے۔ او حشر توڑی نبی دا طاہر میلاد جا جا منیندا راہسی۔ پاگل یار سݙاوݨا پوندے، اپݨا آپ ونڄاوݨا پوندے۔ یار کوں ڳولݨ کیتے گلشن ہتھ وچ کاسا چاوݨا پوندے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ یا رسول اللہ۔ حق تیار ہے۔ زندہ باد۔ اللہ کریم دی حمد و ثنا، میرے مٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد، میرے بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، دعا ہے اللہ سوہݨا حق اور سچ آکھݨ دی توفیق نصیب فرماوے۔ آمین، آمین۔ بابا سئیں، مدینے دی پاک دھرتی ہے۔ کیا بات ہے۔ کیونکہ تمہید the time نہیں، رات دا کافی حصہ گزر چکا ہے۔ بھائی اشفاق صاحب، میں بزرگاں توں سݨیا ہے، کتاباں وچ پڑھیا ہے کہ جݙاں رات ڈھلدی ہے، آسمان تے چندر ستارے رہ ویندن، زمین تے محمد دے پیارے رہ ویندن۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیڑھے آئے ٻیٹھے ہو، کیا بات۔ ملک صاحب تے منت نہیں وے لائی ٻیٹھے، احسان نہیں وے فرمائی ٻیٹھے۔ الحمدللہ او ٻیٹھے ہو جنہاں تے زہرا دے بابے دا کرم ہے۔ الحمدللہ پتر او چنڳا ہوندے جیڑھا پیو دی تعریف سݨ کے خوش ہووے، شاگرد او چنڳا ہوندے جیڑھا استاد دی تعریف سݨ کے خوش ہووے۔ علامہ قاری منیر سعیدی صاحب، مرید او چنڳا ہوندے جیڑھا اپݨے مرشد دی تعریف سݨ کے خوش ہووے۔ ول منݨا پوسی، امتی غلام او چنڳا ہوندے جیڑھا اپݨے نبی دی تعریف سݨ کے خوش ہووے۔ بے شک، حق ہے، حق قاری صاحب، حق۔ جیویں تساں خوش خوش تھیندے وے، جیویں تساں ٹھردے ٻیٹھے وے، تہاݙے واسطے ہی میرے رسول نے فرمائے، جئیں میکوں ݙیکھ کے کلمہ پڑھے، اوندے واسطے ہک خوشی ہے، جئیں اݨ ݙٹھا میں نبی کوں منے، اوندے واسطے ست خوشیاں ہن پیاں۔ قبلہ توجہ کرݨی ہے، رات دا وقت ہے، رات ڈھل ڳئی ہے۔ ہݨ جناب والا، ݙوجھا پہر رات دا آندا پیا ہے، ݙوجھا پہر رات دا چلدا پیا ہے۔ میں تہاکوں مبارکباد پیش کرینا، اللہ دی عزت دی قسم ہے، کہیں دا رزق رچھ کتیاں دے لڑائیاں تے لڳے، کہیں دا رزق دنیا داریں دی خوشامد تے لڳے، کہیں دا رزق ڈانس، مجرے، حرام صدقے تے لڳے، کہیں دا رزق سود تے لڳے، کہیں دا رزق شراب تے لڳے، کہیں دا رزق سود تے لڳے، کہیں دا رزق چٹیاں تے لڳے۔ اوئے، میں آہداں، اے رزق کیڑھا جیڑھا خوش نصیب ہے، جیڑھا رزق میرے مٹھے محمد دے میلاد تے۔ حق ہے، کیا بات، کیا بات ہے۔ نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، نعرہ حیدری، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جی، کیا بات ہے۔ کریم نبی دا فرمان ہے، انا جلیسہم من ذکرنی، جتھاں میرے ذکر دی محفل ہوندی ہے، میں نبی موجود۔ کیا بات ہے، بے شک حق ہے قاری صاحب، حق۔ میں نبی موجود ہونا۔ کلے تساں ایں مقام تے نہیں ٻیٹھے، الحمدللہ روحانی طور تے سرکار وی ایں محفل پاک وچ موجود ہے۔ بے شک۔ عرض پیا کرینا، تمہید دا وقت نہیں۔ کیا بات۔ بابا سائیں، مدینے دی دھرتی ہے، مسجد نبوی ہے۔ اللہ سارے کوں مدینہ ݙکھائے۔ آمین، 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 آمین۔ ہک جا تے میں کہیا، بابا سائیں، اللہ تیکوں مدینے گھن ونڄے۔ میکوں آہدے، اوئے مہرویا، دعا تاں چنڳی ہے، 3 لکھ کون ݙیسی؟ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ اتھاں اوں پاسے، اوں عظیم دھرتی تے ونڄݨ دی خواہش، سبحان اللہ۔ سبحان۔ لیکن پہلے 3 لکھ دی پئے ڳئی ہے، جو اوکھی دعا سی ہے۔ اللہ سلامت رکھے، جݙاں سرکار کرم فرما ݙیندن تاں ول پیسے وی عطا فرما ݙیندن۔ بے شک، بے شک، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ آزمائی ہوئی ڳالھ ہے قبلہ، آزما کے ݙیکھ گھنو۔ بے شک۔ خدا دی قدرت ہے، اشفاق بھائی۔ جی۔ جیڑھا بندہ زمین گھندا پیا ہووے، آہر کرے، اللہ اپݨے غیبی خزانے چوں مدد فرما کے اوندی مدد کر ݙے۔ حق، حق۔ نمبر 1۔ حق۔ جیڑھا بندہ حج عمرے واسطے ویندا پیا ہووے، اوندے کولوں پیسے نہ ہوون، جیڑھے ویلے پاسپورٹ بݨ ونڄے، دل نال نیت کر گھنے، اللہ اپݨے غیبی خزانے وچوں مدد فرما کے جناب والا، اوکوں اللہ پاک اپݨے در تے سݙ گھندے۔ تریجھے نمبر تے جیڑھا بندہ دھی بھیݨ دی شادی کریندا پیا ہووے، توڑا جو کجھ پلے نہ ہووے، اللہ غیبی خزانے وچوں مدد فرما کے اوندی مشکل آسان فرما۔ کیا بات ہے، حق ہے قاری صاحب، حق۔ لیکن اساں تساں انہاں چیزاں ول غور ہی نہیں سے کریندے۔ بہرحال، مسجد نبوی ہے، اڄ وی تساں ونڄ کے ݙیکھو، مسجد نبوی پاک دے وچ ہک پلر ہے، ہک ستون ہے، جیکوں آکھا ویندے ستون حنانہ۔ کیا بات ہے، کیا بات ہے، حق۔ کیا؟ خاتون حنانہ۔ میں ہݨ جناب تیجو خطبہ پڑھ کے تے رکھ ݙیواں کن تے ہتھ، چس میکوں ہی نہ آوے ہا تے تہاکوں ہی نہ آوے ہا۔ چلو کوئی ڳالھ دا منڈھ پاند تاں ہوندے، بندہ کتھاؤں کر شروع جو کرے، کتھائیں کر کوئی پتہ تاں لڳے بھئی ہا کتھوں شروع تھئی ہے تے کتھاں اینڈ تھئے۔ بے شک، بے شک۔ اچی ٻول، اچی ٻول، سبحان اللہ۔ کیا بات۔ توجہ کرݨی ہے۔ ستون حنانہ، عربی اچ حنانہ آہدن۔ حضور، عربی اچ حنانہ۔ حنانہ آہدن، ساݙی سرائیکی ٻولی اچ آہدن کھجی دا دُدھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کھجی دا دُدھ۔ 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 اے او کھجی دا دُدھ ہا، جݙاں سرکار خطبہ ارشاد فرماوے نا، ملک اعجاز سئیں، اے او خوش بخت، خوش نصیب کھجی دا دُدھ ہا، حضور جیندے نال ٹیک لڳ کے خطبہ ارشاد فرمیندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سئیں خطبہ ارشاد فرمیندے ہن، اے کھجی دا دُدھ جیڑھا ہے، اے حضور دی کنڈ مبارک دے بوسے گھندا ہا، چمدا ہا۔ صحابہ نے مشورہ کیتا، سوہݨے واسطے منبر تیار کرایا ونڄے۔ کیا بات۔ صحابہ نے منبر بݨوائے۔ ہݨ جیڑھے ویلے سرکار خطبہ ݙیوݨ واسطے آئن، میرے نبی منبر تے سوار ہوئن۔ جیڑھا بندہ ایں جملے تے نہ ٻولیا، او صرف آئی بھڳیندا ٻیٹھے، باقی محفل اچ نہیں ٻیٹھا۔ کیا بات۔ کیونکہ جملہ ہی ایسا ہے۔ ایݙوں میݙے تہاݙے نبی منبر تے تشریف فرما ہو کے خطبہ ݙیوݨ شروع فرمائے، اوݙوں کھجی دے دُدھ نبی دی جدائی اچ رووݨ شروع فرمائے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، جیوو پئے۔ ماشاءاللہ، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او امام الانبیاء دی پاک ذات دے غلامو، مسجد نبوی ہے، مدینے دا شہر ہے۔ کیا بات ہے، جیوو پئے، جیوو پئے۔ میرے نبی ایویں منبر تے تشریف فرما ہوئے، حضور خطبہ ݙیوݨ شروع فرمائے، کھجی دے دُدھ رووݨ شروع فرمائے۔ عشق دا کتا ہویا ہا، عشق دے اندر گم تھیا ہویا ہا۔ حضور دے غلامو، جیڑھے ویلے کھجی دا دُدھ روندے، صدیق اکبر پاک عمر سئیں دو ݙٹھے، عمر پاک عثمان غنی دو ݙٹھے، عثمان غنی مولا علی دو ݙٹھے، مولا علی پاک طلحہ زبیر دو ݙٹھے، طلحہ زبیر سلمان فارسی دو ݙٹھے، سلمان فارسی بلال دو ݙٹھے۔ اے وی نہیں روندا، اے وی نہیں روندا، اے وی نہیں روندا، پر روندا کون ہے؟ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ حضور دے غلامو، جانی جان نبی جو ہن، غیب دا علم رکھݨ والے نبی جو ہن۔ لوگو، او نبی ہے جیکوں اللہ کریم علم عطا فرمائے۔ بابا سئیں، میں پڑھنا چاہنا، رب اپݨے یار کوں آپ پڑھائے، اوکوں دور تے نال دا پتہ ہے۔ کئی میل پرے جیڑھی ڳالھ تھیوے، اوکوں ہر ہک ڳالھ دا پتہ ہے۔ کل گزری کل سئیں دے علم وچ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑ کے سفر جو سینے وچ، اوکوں دل دے حال دا پتہ ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ تکبیر، نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، نعرہ حیدری، قاری عبدالغفار بیلوی صاحب۔ زندہ باد، زندہ باد، جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ اللہ راضی ہوئے۔ حضور دے غلامو، جیڑھے ویلے کھجی دے دُدھ روݨ شروع کیتے، آمنہ دے لال منبر چھوڑے، حضور تشریف گھن آئے۔ میرے کریم نبی جو آئے، سرکار ایویں کھجی دے دُدھ تے ہتھ مبارک رکھے۔ او ہتھ جنہاں دا ذکر قرآن وچ موجود ہے۔ فرمایا، إن الذين يبايعونك إنما يبايعون الله۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ حضور دے غلامو، ید اللہ والے ہتھ مبارک میرے نبی ایویں کھچی تے تند تے رکھیا۔ بھائی جان، او منظر کیا ہوسی؟ بابا جی سرکار جیڑھے ویلے اپݨے ہتھ مبارک ایویں کھچی تے تند تے رکھیا، میرے نبی فرمائے، رو نہ، چپ کر، میں نبی آ ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ لوگو، جیڑھا نبی کھچی تے تند دا رووݨ برداشت نہ کرے، انہاں امتیاں دا رووݨ کیویں برداشت کر سڳدا ہے؟ حضور دے غلامو، میرے نبی فرمائے، رو نہ، چپ کر، میں نبی آ ڳیا۔ حضور دا ہتھ مبارک رکھݨا، کھچی دا تند چپ کر ڳیا ہے۔ میرے نبی فرمائے، ݙو ڳالھیں ہن، جیڑھی چݨیں چݨ گھن۔ سرکار فرمائے، جیکر چاہویں، میں نبی تیکوں ولدا ولا تیݙے مقام تے بھیڄ ݙیواں، تیکوں ول ساوا کر ݙیواں، ولدا تیݙے نال جھڑیاں لڳن، ولدا تیݙے نال ٻوہارے لڳن، ولدا تیݙے نال پنڈوں لڳن، ولدا تیݙے نال گندوڑے لڳن۔ اگر چاہویں میں نبی تیکوں جنت چا پہنچاواں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ زندہ باد، زندہ باد۔ عاشقیں دی محفل ہے۔ کیا بات۔ عاشق لوکاں دی محفل ہے تے میں محبت رسول دا وعظ شروع کیتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ محبت رسول وی چنڳی نہ لڳے تاں میں اوکوں سݨاواں کیا؟ ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اللہ راضی ہووے، اللہ میرے ملک برادران کوں سلامت رکھے۔ ملک اعجاز صاحب، بابا رفیق صاحب، بھائی نظر صاحب، اور جنہاں دے نام میکوں یاد نہیں، مدینے والا تاں سارے دے ناں ڄاݨدے۔ حضور دے غلامو، میرے کریم نبی فرمائے، جیکر واپس ونڄݨا چاہویں، میں نبی تیکوں بھیڄ ݙیواں۔ بھائی جان، کھچی دا تند ہا، پر عقل دا تند نہ ہا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے قاری صاحب، جیوو۔ آہدے سوہݨیا، واپس جو ونڄاں، شریک طعنے ݙیسن، شریک میہݨے ݙیسن، ڳیا ہاویں نبی دی محبت دے اندر، ڳیا ہاویں حضور دے عشق دے اندر، ڳیا ہاویں نبی دے پیار دے اندر، ڳیا ہاویں ساکوں چھوڑ کے، تعلق مکا ڳیا ہاویں، رشتے مکا ڳیا ہاویں، اڄ ولدا ولا واپس ول آئیں۔ سوہݨیا، میکوں میہݨاں کولوں بچاؤ، میکوں طعناں کولوں بچاؤ۔ سوہݨیا، واپس نہیں ویندا، میکوں جنت چا پہنچاؤ۔ میرے کریم نبی فرمائے، اے میرے صحابہ، جتھاں کر میں نبی قدم پیا رکھینا، اتھائیں کر کھݙا کھٹ کے ایکوں پور ݙیو، ایکوں دفن کر ݙیو۔ ساݙے قدماں وچ موجود راہوے۔ کئی صحابی اعتراض نہیں کیتا۔ سوہݨا، اوں تاں آکھے میکوں جنت پہنچاؤ، تساں زمین وچ اپݨے پیریں دے تلے پئے دفن کرویندے وے۔ معلوم تھیا صحابہ دا عقیدہ ہا، جنت بے شک شان والی ہے، پر جتھاں کر آمنہ دے لال دے قدم مبارک لڳ ونڄن، او جا وی جنت دا حصہ ہے۔ بے شک، بے شک، جیوو پئے، جیوو پئے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ رسول دے قدم مبارک لڳ ونڄن، او جاہ تاں جنت دا حصہ ہے۔ کیا بات۔ تے جیڑھی اماں عائشہ صدیقہ پاک دے حجرے وچ حضور قیامت تک آرام فرما ہن، او جاہ کتنا شان والی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیو پئے۔ او جاہ کتنا مقام والی ہوسی۔ اللہ راضی ہووے، ول میں ہی واسطے پڑھݨا چاہنا۔ مولانا کوثر صاحب دی قبر تے اللہ کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ جوان لکھ ڳیا ہے، کیا آہدے؟ اماں عائشہ دا حجرہ۔ کیا بات ہے، کیا مبارک مقام ہے۔ خلقاں دا خالق جتھاں ݙیندا سلام ہے، مقرر ملائکہ تھئے، مقرر ملائکہ تھئے، شام سحور دے بھی آئی دنیا جلوے انور دے، جھڑیاں دی چھت ہے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جھڑیاں دی چھت ہے، شتیر ہن کھجور دے، بھی آئی دنیا جلوے انور دے، جھڑیاں دی چھت ہے۔ قبضہ کونین تے روزی جہاں دی، پتھراں تے سمدے سوہݨا بحر رکھ سراں۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ میری ڳالھ عاشقاں نال ہے، ہر بندے نال نہیں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ قبضہ کونین تے روزی جہاں دی، پتھراں تے سمدے سوہݨا بحر رکھ سراں دی۔ آندے جو لوگ ݙیکھݨ بڑے دور دور دے، ݙیہدی آئی دنیا جلوے حضور دے، جھڑیاں دی چھت ہے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، رنگ لا ݙتے، کیا بات ہے قاری صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جیو پئے۔ تݙیاں دا بستر، سرہاݨا کمال دا، پتھراں تے ݙیرہ آمنہ دے لال دا۔ جیو پئے، جیو پئے، جیو پئے، جیو پئے قاری صاحب، جیو پئے، کیا بات ہے۔ تیݙے دیراں تے ماربل لڳے ہوئے ہوون، تیݙے دیراں تے اے سی لڳے ہوئے ہوون، تیݙے دیراں تے نوکر ہوون، میرے رسول دا ݙیرہ کیڑھا ہا؟ حضور دے غلامو، اللہ اکبر۔ او سرکار دے غلامو، پڑھݨا چاہنا۔ تݙیاں دا بستر، سرہاݨا کمال دا، پتھراں تے ݙیرہ آمنہ دے لال دا۔ آندے جو لوگ ݙیکھݨ بڑے دور دور دے، ݙیہدی آئی دنیا جلوے حضور دے، جھڑیاں دی چھت ہے، جھڑیاں دی چھت ہے۔ حضور دے غلامو، اللہ اکبر۔ میرے کریم نبی دے غلامو، جے جتنا عشق وی کیتس، جتنا پیار کیتس، میرے کریم نبی اپݨے توں دور نہیں کیتا، قدماں وچ سمائے۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیو پئے۔ قبلہ، عشق دے دعوے کرݨ آسان ہے، عشق دے نعرے لاوݨ حضور آسان ہے، عاشق سݙواوݨ آسان ہے۔ ادھی رات دا ٹائم ہے، بستر چھوڑی ٻیٹھے وے، دی امید لئی ٻیٹھے، اے جتنا وی محفل سجائی ٻیٹھن، منہ مدینے دو کر کر کے ایہو کجھ ٻیٹھے منگدن، یا رسول اللہ، یا حبیب اللہ، آ رہبر حسن دی نگری دا دیدار کرا، ساݙا حج تھیوے۔ بہاولپور کے میم دے محبوبا، ہتھ پیر چما، ساݙا حج تھیوے۔ او تیرے حسن جمال دی حد کیڑھی، ذرا پردہ چا، ساݙا حج تھیوے۔ ناشاد نصیب کوں خواب لڳن، ساݙے ویلے آ، ساݙا حج تھیوے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، حق جا رہے۔ نعرۂ حیدری، یا علی۔ علماء اہل سنت، زندہ باد۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے، کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اڄ جیویں چاہ پیپل والے تے موچی پورہ دے اندر حضور دے عاشق منہ مدینے دو کر کے تانگھاں لئی ٻیٹھن، یمن دی دھرتی آئی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ کراں چا عاشق دا ذکر۔ کیا بات ہے، جیوو پئے، جیوو پئے۔ ول تساں جیویں چس نال سݨدے ٻیٹھو، ایویں چس نال سݨو تاں ول چس آوے ہے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، جیوو پئے۔ یمن دی دھرتی ہے، ہک عاشق ہے جیندا ناں حضرت اویس بن عامر یمنی ہے۔ بے شک، کیا بات۔ یمن دا ملک ہے، قرن دی وستی ہے، عاشق رسول ہے۔ حضور دے غلامو، اماں دے کول ٻیٹھے، ماں دی خدمت ٻیٹھا کریندے، ماں کول ماں ہوندی ہے۔ بے شک، کیا بات۔ ماشاءاللہ، اللہ کریم ساݙے بھائی ساؤنڈ والے دی زندگی وچ برکت عطا فرماوے۔ آمین، آمین۔ سنگیت ساؤنڈ ماشاءاللہ، ہمیشہ جتھاں وی ہو، ہمیشہ بڑیاں محبتاں ݙیندن۔ اللہ اکبر، میرے پاک نبی دے غلامو، قبلہ سعیدی صاحب، کیا بات۔ بھائی اشفاق تبسم صاحب، تہاݙیاں محبتاں کوں سلام ہے۔ ماں ماں ہوندی ہے، جیڑھے ویلے پتر دا حال ݙٹھس، ݙیکھ کے آہدی ہے، پتر اویس، خیر تاں ہے، چپ چپ رہندیں، مونجھا مونجھا رہندیں، کوئی ڳالھ نہیں ݙسیندا، اڄ میکوں دل دا حال ݙیویں آ۔ حضور دے غلامو، ماں جݙاں پیار نال پچھے، جوان دیاں ہنجوں رکݨ اچ نہیں آیا، رو کے آہدے، اماں، ایݙو تہاݙا ادب ہے، تہاݙی خدمت ہے، ایݙو نبی دی محبت رہݨ نہیں ݙیندی۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ حضور دا عشق رہݨ نہیں ݙیندا، حضور دا پیار رہݨ نہیں ݙیندا۔ حضور دے غلامو، آہدے، اماں، میکوں اجازت ݙے، ونڄاں میں سئیں دا دیدار کر آواں، حضور کوں مل آواں، زیارت کر آواں۔ ماں ݙیکھ کے آہدی، پترا، میں ݙاڈھی بیمار رہندی ہاں، تیکوں پتہ ہے، ظاہری طور تے تیݙے سوا میݙا ٻیا کوئی نہیں۔ میرا پترا، متاں میݙے سر تے آ ونڄے، میرا ٻچہ، میݙے کفن دفن دا انتظام کون کریسی؟ میݙا جنازہ کون پڑھیسی؟ میݙی میت کوں موڈھا کون ݙیسی؟ میکوں قبر وچ کون لہیسی؟ میݙی قبر تے اذاناں کون ݙیسی؟ میݙی قبر تے دعائیں کون منگسی؟ اللہ اکبر، ماں جیڑھے ویلے ݙٹھے، ایݙو میݙا ادب ہے، اوݙو نبیاں دے سردار دی محبت ہے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ ماں ݙیکھ کے آہدی، پتر اویس۔ جی اماں۔ فرمایا، چلو ٹھیک ہے، میݙے حق خدمت دے پورے پیا کریندیں۔ آ، اڄ اڄ میں کھیر دا حق تیکوں معاف کریندی ہاں۔ میݙا پتر، ہک شرط تے تیکوں اجازت ݙیندی ہاں ونڄݨ دی۔ جݙاں ونڄݨ دا ناں آئے، رو کے آہدے، اماں، تساں حکم ݙیو، کیا حکم فرمیندے؟ ماں ݙیکھ کے آہدی، پترا، اگر حضور گھر وچ موجود ہوون ملے، اگر سرکار سفر تے ہون، انتظار نہ کریں، واپس ول آویں، میں کلھے کیویں نبھیساں؟ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ جیڑھے ویلے اجازت ملی ہے بھائی جان، جوان روندا وی ودے، ایویں آ کے اٹھاں دے رسے ودا کپیندے، روز آہدے آوے، کݙݨ یاد ہوویسے۔ اڄ منتاں مراداں پوریاں ہو ڳئے، اڄ اساں وی یار ݙیویندے پئے ہیں، جئیں ونڄݨا ہووے، میݙے پچھوں پچھوں لڳ آوے۔ اے جوان ٹریا ہے، عشق دا کُٹھا ہویا مسافر ٹریا ہے۔ اللہ زمین کوں حکم ݙتے، اے زمین، اڄ ٹھڈی تھی ونڄ، ساݙے یار دا حبدار پیا آندے، ساݙے یار دا عاشق دیوانہ پیا آندے، ایکوں زیادہ سفر کرݨ دی مشقت نہ کرݨی پووے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ قبلہ، اے لجپال جو ٹریا ہے، سفر کریندا ویندے۔ ہݨ میں جیڑھے ویلے گھروں ٹریاں، بابا جی میݙے دل وچ خیال کئی کئی آندے ہن۔ حضور دے غلامو، کیویں محفل سجائی ٻیٹھے ہوسن، کیویں لائٹنگ لڳی کھڑی ہوسی، کیویں انتظام ہوسی، حضور دے عاشق کیویں سݨدے ٻیٹھے ہوسن۔ اے میݙا خیال ہا، اے میݙا قیاس ہا، لیکن جݙاں اویس ٹریا ہے، دل وچ سوچیندا ویندے، ویندا پیاں، او چہرہ ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ فرمایا، والضحیٰ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ دل وچ سوچیندا ویندے، ویندا پیاں، او سینہ ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ فرمایا، ألم نشرح لك صدرك۔ اللہ اکبر۔ دل وچ سوچیندا ویندے، او ہتھ ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ، يد الله فوق أيديهم۔ او چادر ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ، يا أيها المزمل۔ ویندا پیاں، او تاج ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ، طٰہٰ۔ ویندا پیاں، او سہرا ݙیکھساں، جیندا ذکر قرآن وچ، یاسین۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ شان مصطفیٰ۔ زندہ باد۔ جیوو۔ حضور دے غلامو، جوان دل وچ آساں رکھی ویندے، چلدا، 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 جیڑھے ویلے مدینہ المنورہ، میرے آقا دے عظیم شہر پہنچیا ہے۔ یار دے شہر دی خوشبو آئی ہے، یار دے شہر دیاں بہاراں ݙٹھس۔ الحمدللہ پڑھیس۔ چلدا، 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 جݙاں حضور دے در دولت تے بھائی جان پہنچیا ہے، دروازے تے دستک ݙتی ہے، اندروں آواز آئی ہے، کون؟ آہدے، یمن توں آیا، عرب دا راہوݨ والا، ناں اویس بن عامر یمنی ہے، سوہݨے دا دیدار کرݨ آیا۔ اندروں آواز آئی ہے، اگر حضور کوں ملݨ آئے ہو، مسجد نبوی پاک ونڄو، انتظار کرو۔ سوہݨا سفراں تے ڳیا ہویا ہے، اطلاع ملی ہے، حضور شام کوں تشریف گھن آسن۔ بابا جی، جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی اس، جوان دی دھاڑ نکلی ہے، رو کے آہدے، راہ ݙسے سڳدے، مجبور آئے، زبان ݙے کے آئے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ راہ نسے سڳدے، انتظار نسے کر سڳدے، مجبور آئے، وعدے کر کے آئے، شریعت دا حکم ہے، شریعت مصطفیٰ دے مندے ہوئے آئے۔ حضور دے غلامو، روندا ہویا جوان واپس مڑیا ہے۔ جیڑھے ویلے واپس مڑیا ہے، سفر کریندا ویندے، جتھاں رکدے منہ مدینے دو کر ٻاہندے۔ حضور دے غلامو، رو رو کے بھائی جان ایہو کجھ ݙکھا ݙکھا کہ ہر سانول سک وچ گزر ویندے، لنگھایا کئی سانول وچ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ روح رمز لدھی کھڑے ہر ویلے، مصروف ہن عین وچھاوݨ وچ۔ وس پوسوں اجڑے لوک اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ، در در دے ظفر وی کوہے سے، ساݙا مُل لڳسی تیݙے آوݨ وچ۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ یا علی، جیوو پئے قاری صاحب، جیوو پئے، کیا بات ہے، کیا بات ہے۔ روندا ہویا واپس ڳیا ہے۔ کیا بات ہے۔ بھائی جان، جیڑھا ہݨ اڳلا جملہ میں پڑھݨ لڳا، سرکار جیڑھے ویلے واپس آئے، کیا بات۔ حضور اندر گھر دی طرف تشریف گھن کے اپݨے در دولت دو ونڄݨ لڳے۔ سرکار جیڑھے ویلے ایویں آئے، میرے کریم نبی دروازے توں اندر داخل ہووݨ لڳے۔ اڄاں سرکار اندر داخل نہیں ہوئے، میرے کریم نبی ایویں چوکھٹ تے ہتھ رکھے، حضور نے ہتھ مبارک رکھ کے پہلا سوال ایہو کیتے۔ حضور نے فرمایا، عائشہ، اڄ کوئی آیا ہا؟ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے، جیوو۔ عائشہ، اڄ کوئی آیا ہا؟ کیا بات۔ نبی ہوندا او ہے جیڑھا دلاں دے حال ڄاݨدا ہووے۔ اس واسطے ول میں پڑھݨا چاہنا، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، چندر کوں بلاوݨا حضور ڄاݨدن، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، چندر کوں بلاوݨا حضور ڄاݨدن، چندر کوں بلاوݨا حضور ڄاݨدن۔ ہر پھسی ڳالھ وچ رو پئی حضور، میرے آقا میرے سائیں کر کرم ضرور۔ ہر کوں چھڑاوݨا حضور ڄاݨدن، چندر کوں بلاوݨا حضور ڄاݨدن۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ قاری منیر صاحب، شعر سݨو، دل ٹھر پووے۔ ہوندی پئی مولا اہل دی عصر قضا، اشارہ کر کے میرے آقا سجھ ݙتا ہے ولا۔ ہوندی پئی مولا اہل دی عصر قضا، اشارہ کر کے میرے آقا سجھ ݙتا ہے ولا۔ روندے کوں رہاوݨا حضور ڄاݨدن، چندر کوں ولاوݨا حضور ڄاݨدن۔ ہک واری جناب والا اپݨے منہ کوں مٹھا چا کرو، سارے دی حاضری لڳ ونڄے۔ دل دی ڳل ݙساوݨا حضور، ہتھاں نوں جھنڈے بݨا کے، کیمرے والا بھائی ذرا اے طرف گھما، پتہ لڳے جہاں پیپل والے تے موچی پورہ شجاع آباد دے اندر جناب والا 12:30 وڄ ڳیا، حضور دے عاشقاں دا جذبہ نہ مکا۔ ہتھاں نوں جھنڈے بݨا، جیندے ہتھ عمران واسطے بݨے او نہ چا۔ ہووے، جیندے ہتھ سرداری واسطے پئے او نہ چاوے، جیندے ہتھ نماز واسطے پئے او نہ چاوے، جیندے ہتھ زہرا دے آسرے واسطے پئے، ہتھاں کوں جھنڈے بݨا کے میرے نال مل کے پڑھو، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، دل دی ڳل ݙساوݨا، جی جی، دل دی ڳل ݙساوݨا حضور ڄاݨدن، چندر کوں بلاوݨا۔ ارے جان، کیا بات ہے، قاری صاحب ذوق بڑھا ݙتے وے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ محفل کوں رنگ لڳ ڳئے۔ رنگ، رنگ، رنگ۔ کیا بات ہے، قاری صاحب، کیا بات۔ راضی ہووے سرکار دے غلامو۔ سرکار فرمائے، عائشہ، اڄ کوئی آیا ہا؟ کیا بات ہے۔ جی آقا، ہک مسافر ہا، ناں اویس بن عامر یمنی ݙسیندا ہا، کرن دا رہائشی ہے، یمن دے ملک توں آیا ہا۔ جیڑھے ویلے اساں ݙسائے حضور سفر اچ رُنا ݙاڈھا ہے، درد ݙاڈھے بیان کیتے۔ آکھے کہ شریعت مصطفیٰ دے بندے ہوئے، واپس ونڄݨے، زبان ݙے کے آئے ہیں، وعدہ کر کے آئے ہیں، ساݙا اپݨا نصیب۔ میرے نبی فرمائے، او ساݙا عاشق آ، ساݙی شریعت دے پہرے ݙیوݨ والا، اساں اوندے نال ݙاڈھا پیار کریندے ہیں، او ساݙے نال ݙاڈھا پیار۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ واپس ڳیا ہے، عشق جناب والا مزید ستائے، عشق نے مزید رنگ ݙکھائے۔ کوئی دیوانہ سݙیندے، کوئی مجنوں سݙیندے، کوئی جناب پتھر مریندے، بھائی جان کوئی روڑے مریندے، کوئی کیویں مذاقاں کریندے، کوئی کیویں مذاقاں کریندے۔ میرا جسم تے پتھر لڳدے، روڑے لڳدے، بھائی جان وجود زخمی ہو ویندے، جسم دے وچوں خون نکلدے۔ اشفاق بھائی رو کے آہدا ہا، اوئے بچیو، تہاݙی کھیݙ بݨی کھڑی ہے، میں تہاکوں اے نہیں آہدا، میکوں پتھر نہ مارے کرو، پر ہک منت لئی کرو، جݙاں پتھر مارو، چنجیلے نہ ہوون، نوکیلے نہ ہوون، جݙاں چنجیلے پتھر لڳدے، میرا وجود زخمی تھیندے، میرا خون نکلدے، میرا وضو ترٹ ویندے، میں ایں زبان دے نال یار دا ناں چاوݨا ہوندے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے، جیوو پئے۔ میں ایں زبان دے نال یار دا ناں چاوݨا ہوندے، میرا ادب گوارا نہیں کریندا بغیر وضو یار دا ناں چاواں۔ حضور دے غلامو، جیڑھے ویلے مال چراوے ہا، ڈنگر چراوے ہا، جݙاں ہوا دا جھولا آوے ہا، ایویں مخاطب ہو کے آکھیا، ہائے ہوائے ویندی پئی اے، میرا سنیہا چاتی ونڄے، میرا پیغام چاتی ونڄے، میرے آقا دے در تے ونڄ کے میرا پیغام سݨواوے۔ او کیڑھا پیغام ہے؟ رو رو کے کجھ آہدا ہا، میں اویس دا حال سݨاویں چا، جݙاں گزرے سعید دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیکھے، منہ پھیر ویندن میرے ویس کنوں۔ ہک جنگل دی بھا، ݙوجھا ٻڈھڑی ماء، اکھ جیوݨا ڳئے پردیس کنوں۔ توں وچ مدینے خوش وسدیں، نہیں پچھدا حال اویس کنوں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ ہاں ٹھرا ہووے، ہتھ کھڑا کر کے آکھو سبحان اللہ۔ ماشاءاللہ، میرے بھراواں دی محبت، انہاں دا پیار، رات دا حصہ کافی گزر چکا ہے، کیونکہ میں وی سفر کر کے آیا۔ اور کل وی الحمدللہ روز دے چار چار جلسے، ترے ترے جلسے، مصروفیات، معاملات، ول جگراتا وی۔ اے جناب والا، مین چیز ڳلے کوں متاثر جیڑھی چیز کریندی ہے نا، او ایہو جگراتا ہوندے۔ نندر پوری نہ ہووے، سکون نہ ہووے، تاں بندہ اڳلے جلسیاں دے اتے ڈسٹرب تھی ویندے۔ میرے بھراواں دی محبت، انہاں دی چاہت، سوہݨا تساں راضی ہو؟ تھوڑا جیہا ذکر حسین، ذکر حسین۔ قاری صاحب، ذکر نعرہ تکبیر۔ آہو، ذرا ذکر حسین ذرا۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ قاری صاحب، بندے جب تک جٹ بندے ہیوے۔ ہاں۔ تساں جیویں جناب پاݨی دا وارا ہووے، 1 منٹ دی وی اڳاں پچھاں تھیوݨ نہیں، گھڑی the time ݙیہدے ٻیٹھے وے، 15 منٹ پہلے کیوں چھوڑیندا پئے؟ بڑے پکے لوگ ہیوے، بڑے پکے لوگ ہیوے۔ اللہ سلامت رکھے، اللہ سلامت رکھے۔ اللہ پاک میرے سایاں دی محبت سلامت رکھے۔ آمین، آمین۔ اللہ کرے ایویں ہمیشہ حضور دا میلاد پڑھیندے راہون، نبی سائیں دا جشن منیندے راہون۔ آمین، آمین۔ آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ حکم ݙتا ڳئے جو ساکوں تھوڑا جیہا ذکر حسین وی سݨواؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ذکر امام عالی مقام، الحمدللہ ثم الحمدللہ۔ اے بڑا جیڑھا واقعہ میں حضرت اویس قرنی پاک دا پڑھدا ٻیٹھاں، اے بڑا طویل واقعہ ہے۔ پھر جناب والا حضور نے کیا کیتا؟ سرکار علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے صحابہ کرام دے سامݨے حضرت اویس پاک دی شان بیان فرمائی، اور حضور نے اے وی فرمایا جو اے او خوش نصیب ساݙا عاشق ہے، جیندی ملاقات میرے غلاماں وچوں عمر سائیں نال وی تھیسی، علی سائیں نال وی تھیسی۔ کیا بات، حضور ایویں جیڑھے ویلے شان ݙسیندے ٻیٹھے ہن، اویس قرنی سائیں دا محبت دا ذکر ہوندا پیا ہا۔ صدیق اکبر پاک نے پچھݨا کیتا، سوہݨا، ساکوں وی ملسی؟ حضور فرمایا، کیا بات ہے۔ عمر سائیں، سوہݨا، میکوں ملسی؟ سرکار فرمایا، جی ہا۔ عثمان غنی پاک، سوہݨا، میرے نال ملاقات تھیسی؟ حضور فرمایا، نہیں۔ علی سائیں، جی ہا۔ حضور نے فرمایا، عمر، علی، جی آقا۔ فرمایا، تہاݙے ݙوہاں نال ملاقات تھیسی۔ کیا بات ہے، کیا بات۔ جیڑھے ویلے میرے یار کوں، دیوانے کوں مل پوو، فرمایا، اے میں اپݨا قمیض، اپݨا جبہ مبارک تہاکوں ݙیندا پیاں، اے میݙے طرفوں میݙے دیوانے کوں بطور تحفہ پیش چا کراہے۔ کیا بات۔ آکھدی واہے، سوہݨا فرمیندا ہا، میݙی گنہگار امت دی بخشش دی دعا چا کراہے۔ لوگو، سوچݨ دی ڳالھ ہے، اڄ ہی بندہ ترکڑیاں چا کے نبی دا شان ودا تولے، وے جیڑھے نبی دی امت دے آجڑی امت بخشواون، او نبیاں دا سردار کتنا شان والا ہو۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ امت دے ٻکریاں چراوݨ والے امت بخشواون، تے او انبیاء دا سردار کتنا شان والا ہو۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اللہ راضی ہووے سرکار دے غلامو۔ بہرحال آؤ تھوڑا جیہا میں مزید ہک ݙو جملے پیش کر کے ول ذکر حسین والے پاسے چلاں۔ جیڑھے ویلے حضرت عمر پاک کوں، مولا علی پاک کوں میرے کریم نبی اپݨا جبہ مبارک ݙتا ہے، حضور دے غلام عرض کرن، سوہݨیا، انہاں دی کوئی نشانی تاں ݙسو، اساکوں جو ملن، کیویں ملاقات تھیسی، کیویں تلاش کریسوں؟ حضور علیہ الصلوٰۃ والسلام جیڑھی نشانی ݙتی ہے، حضور دے عاشق نے او منظر پیش کیتے۔ نبی دا دیوانہ کیا آہدے؟ میرے نبی فرمائے، ݙوہیں عمر علی ول۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ میݙا یار ڳیا ہے، ݙوہیں عمر علی ول، میݙا یار ڳیا ہے، چولا میݙا چا کے ول ہوں کوں پوا ہے، ول ہوں کوں ݙیوا ہے، ݙوہیں عمر۔ قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ حضور دے غلامو، بہرحال سرکار دے پاک عاشق دا ذکر سݨے وے۔ آؤ ہݨ حضور دی آل دا ذکر سݨواواں۔ کتنا شان والی ہے میرے نبی دی آل۔ حضور دی آل دا کتنا مقام ہے۔ سرکار دے غلامو، ہیں واسطے ول میں پڑھنا چاہنا۔ جنت دی ہر ٹکٹ اتے لازم تحریر حسین دی ہے، جیویں ہر مومن دے دل دے وچ تعظیم امیر حسین دی ہے۔ کربل وچ لال کہا ݙیوݨ مقبول سریر حسین دی ہے، توقیر امیر فرمایا ہے، جنت جاگیر حسین دی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور دے غلامو، اللہ راضی ہووے۔ کون ہے حسین؟ کتنی صبر دا مالک ہے۔ بابا جی، اڄ ساݙا ہک ٹر ونڄے، کہیں دا جوان ڳبھرو پتر ٹر ونڄے، ٻڈھڑا پیو ہووے، میت سامݨے لاتھی ہووے، کوئی کݙوں پکڑی ودا ہوندے، کوئی کݙوں پکڑی ودا ہوندے۔ آہدن میاں پتر جوان ہے، ایکوں زیادہ نیڑے نہ کھڑݨ ݙیو، متاں ہاں کوں چا لاوے، متاں جگر پھٹ ونڄس، متاں دل دا اٹیک تھی ونڄے، متاں برداشت نہ کر سڳے۔ حضور دے غلامو، کہیں دا جوان پتر ٹر ونڄے، روٹی چھٹ ویندی ہے، پاݨی نہیں پی سڳدا، صدمے کولوں دوچار ہوندے۔ قبلہ سیدی صاحب، کوئی کݙوں روٹی دے گرہ بنھ کے ݙیندے، کوئی کݙوں روٹی دے گرہ بنھ کے ݙیندے، کوئی کݙوں سر تے ہتھ پھریندے، کوئی کݙوں ڳل نال لیندے۔ صبر تے ݙیویندے ہوندن۔ ہر کوئی آہدے میاں صبر کر، اللہ دی مرضی ایویں آئی، اللہ دی رضا ایویں آئی۔ لیکن جیڑھے لجپال دا میں ذکر پیا کرینداں، او جوان ہے، جیڑھا 71 لاشاں چا کے خیمے پہنچائی کھڑا ہا، ول وی آسمان دو منہ کر کے آہدے، اللہ راضی ہے، آواز قدرت ہے، حسین ݙاڈھا راضی آ۔ اے دائیں تساں حکم ݙتے، میں تہاݙیاں محبتاں دی نذر ہک جملہ پڑھنا چاہنا۔ انہاں 71 لاشاں دے اندر ݙو جوان ایہو جیہے ہن، جنہاں دیاں لاشاں کوں چیندے ہویاں میرے حسین پاک زمین تے اپݨے ہتھاں دیاں تلیاں ٹیکن، تھوڑی دیر سنبھلݨا پئے۔ او جوان اشفاق بھائی کون ہے؟ حضور دا دیوانہ آہدے، ݙو کٹے ہوئے پتر حسین چاتے، تے وچ کربل دے میدان دے ہک قاسم سہرے والا، ݙوجھا سوہݨیاں دا سلطان۔ قاسم دی لاش کوں ایں چایا اے، او جیویں قاری چائے قرآن، اکبر کوں چیندیاں دیر لڳی، پیو ٻڈھڑا پتر جوان۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے قاری صاحب، جیوو پئے، کیا بات ہے۔ راضی ٻیٹھے ہو تاں آکھو چا واہ واہ حسین۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ اللہ اکبر، میرے پاک نبی دے غلامو، اللہ راضی ہووے۔ علی دا لال 71 لاشاں چا کے خیمے پہنچا کے، سر تے نانے نبی والی دستار پا کے، ہتھ وچ بابے علی والی تلوار چا کے، مرج البحرین دا موتی ٹریا ہے۔ دل وچ خیال ہے، حسین، ہݨ تیݙی واری آئی ہے، تیکوں الوداع کرݨ والا کوئی نہیں۔ اکبر کوں روانہ آپ کیتے وی، غازی میکوں ہتھاں تے چا کے آپ گھن ڳئے۔ مولا محمد کوں روانہ آپ کیتے وی، ہݨ تیݙی واری آئی ہے، تیکوں روانہ کرݨ والا کوئی نہیں۔ کیا ݙیہدن؟ میدان کربلا ہے، ہک پاسوں ہک جناب والا گھوڑے سوار آیا ہے، چہرے تے نقاب کیتا ہویا ہے۔ جݙاں آوݨ والا قریب آئے، ایویں جناب چہرے توں نقاب ہٹا کے شہزادے دا متھا چم کے کیا آہدے، میں نجف شریف توں آیا ٻچڑا، تے تیݙی جنگ دا منصف تھی کے میں جتنی جنگوں لڑدا رہیا، لڑیا پاݨی پی کے میں ݙیہدا رہیا، توں تسا رہ ڳئیں۔ توڑے ہا دریا نزدیک، اڄ ہیں سانگے میں آہدا ہاں، تیݙی جنگ دا شان ودھیک۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ نعرۂ خلافت۔ حق چار جہاں۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ مصطفیٰ۔ زندہ باد، زندہ۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ کیا بات ہے۔ نواب کربلا دے ذکر دا صدقہ، اللہ کرے ایں مجمع وچ کوئی بیمار ٻیٹھن، اللہ شفا ݙیوے۔ آمین، آمین۔ کوئی بے اولاد ٻیٹھن، اللہ کریم نیک نرینہ اولاد ݙیوے۔ آمین۔ کوئی بے روزگار ٻیٹھن، اللہ رزق حلال عطا فرماوے۔ آمین۔ ایں پوری کھوکھر برادری تے اللہ کریم اپݨی رحمت دا سایہ عطا فرماوے۔ آمین، آمین۔ اللہ کرے جیویں ایویں آپس وچ محبت، اتفاق، اتحاد دے نال ہک ٻئے نال کھنڈ تے کھیر بݨ کے ایویں جناب سوہݨے دی محفل سجائی نے، اللہ کرے ایویں اے جشن منیندے رہون۔ آمین۔ حضور دی محفلاں سجیندے رہون۔ آمین۔ اللہ کرے ایویں روشنیاں ہمیشہ کریندے رہون۔ آمین۔ اللہ تعالیٰ تمامی عاشقان مصطفیٰ دی خیر فرماوے۔ آمین۔ زندگی باقی، ملاقات باقی۔ تساں میݙے واسطے دعا کریسو، میں تہاݙے واسطے دعا کریساں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اللہ تبارک و تعالیٰ تمامی عاشقان مصطفیٰ دی خیر فرماوے۔ اس ٹائم الحمدللہ ثم الحمدللہ جتنا بھی عاشقان مصطفیٰ جمع ہیوے، موجود ہیوے، میں، بھائی نے دعا واسطے آکھیا ہے اور یقیناً ہر مومن دے دل دی آواز وی ایہا ہے۔ اللہ کریم سارے مسلمان، سارے مسلک دے لوگ، عاشق رسول اس ٹائم مشکل حالات دے وچ، اللہ کریم انہاں دی غیبی امداد فرماوے۔ آمین، آمین۔ آمین۔ آکھو چا اچی آواز نال۔ آمین۔ اللہ کریم انہاں دی غیبی امداد فرماوے۔ اللہ تعالیٰ عاشقان مصطفیٰ دی مدد فرماوے۔ حضور دی پاک نعلین دا صدقہ، نبی سئیں دی زلف واللیل دا صدقہ، اللہ تبارک و تعالیٰ عاشقاں دی حفاظت فرماوے۔ جتھ پیر ہووے اتھائیں خیر ہووے۔ جیویں محبت نال، ذوق شوق نال میکوں سماعت فرمائے وے، ایویں محبت نال 2 منٹ دی حاضری میݙے نال اے طالب علم ہے حافظ محمد عیسیٰ، اے آپ حضرات دے سامݨے ݙو شعر پیش کریندے۔ غریب یتیم ٻچہ ہے، کوٹ ادو دا مسافر ہے، مہمان ہے، تہاݙے کول لنگھ ڳئے، آپ ہی محبت فرمیسو چا، اے تہاݙے حق چ دوہی ݙیندا ویسی۔ اللہ تہاݙے رزق دی خیر کرے۔ پڑھو میرے آقا دی ذات تے ٹھر ٹھر کے درود پاک، سارے حضرات محبت نال۔ ماشاءاللہ۔ کیا بات۔ سلامت ہو۔ کیا بات۔ دلاں تے حکمران۔